أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله الطاهرين اللهم صل على محمد وآل محمد. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. خیریت سے آپ سب لوگ ٹھیک ہیں؟ علی عباس مطلب وقار حیدر اور سمر عباس آپ لوگ ٹھیک ہیں؟ ہماری گفتگو چل رہی تھی کتاب کس چیز کے بارے میں؟ اسم کی تقسیمات کے بارے میں. کس چیز کے بارے میں؟ اسم کی تقسیمات کے بارے میں. بتایا تھا جیسے فعل کی کچھ تقسیمات ہیں ایسے ہی فعل کی بھی 6 تقسیمات کی طرف اشارہ کیا تھا. فعل کی 6 تقسیمات کی طرف اشارہ کیا تھا. اسی طرح اسم کی بھی بولیے 6 تقسیمات کی طرف اشارہ کریں گے، پھر اسی کے حساب سے کیا کریں گے، آگے تفصیل سے پڑھا جائے گا. آگے تفصیل سے پڑھا جائے گا. ہم نے اسم کی کتنی تقسیمات کی طرف اشارہ کیا تھا ابھی تک؟ 4. چوتھی چل رہی تھی. پہلی تقسیم اسم کی حروف اصلی کی تعداد کے اعتبار سے. اسم کی حروف اصلی کی تعداد کے اعتبار سے. جی بتایا ہوں اسم حروف اصلی کے اعتبار سے یا تو اس میں 4 حرف اصلی ہوں گے یا 4 حرف اصلی ہوں گے یا 5 حرف اصلی ہوں گے. ٹھیک ہے. اگر بولیے اگر 3 حرف اصلی ہو تو اسے ثلاثی کہیں گے، 4 حرف اصلی ہو تو اسے رباعی، 5 حرف اصلی ہو تو خماسی کہیں گے. جی بے بنا فہم آواز آ رہی ہے آپ لوگوں کو؟ جی. اور اگر خالی اصلی ہے زیادہ نہیں ہے تو مجرد کے علاوہ کچھ زیادہ بھی ہے، چاہے ثلاثی میں چاہے رباعی میں چاہے خماسی میں، تو مزید کہلائے گا. ثلاثی مزید، رباعی مزید، خماسی مزید. ایک تقسیم ہم نے یہ پڑھی تھی. پھر اسم کی ایک تقسیم کس اعتبار سے پڑھی تھی؟ کسی کام پہ دلالت اور عدم دلالت کے اعتبار. کام کے انجام پانے یا پر دلالت یا کام کے انجام نہ پانے پر دلالت کے اعتبار سے 2 قسمیں تھیں. اسم یا مصدر ہوتا ہے یا غیر مصدر. اسم یا مصدر ہوتا ہے یا غیر مصدر. بتایا تھا مصدر ایک ایسا اسم ہے جو کسی کام کے واقع ہونے یا کسی حالت کے وجود میں آنے پر دلالت کرے. جی فارسی میں اس کی علامت نون ما قبل فتح ہے، خوردہ نوشتن، اور اردو میں نا. کھانا پینا سونا رونا اور جانے کیا کیا کرنا، لڑنا رونا سونا آنا جانا کھانا، بہرحال ٹھیک ہے. اور غیر مصدر ایک ایسا اسم ہے، اسم تو ہے لیکن وہ کام پہ دلالت نہیں کرتا. رجل، قلم. اب قلم اسم تو ہے لیکن کیا وہ کام ہے؟ نہیں. اسم کی ایک تقسیم یہ ہو گئی. تیسری تقسیم بتائی تھی اسم یا تو کسی کلمے سے لیا گیا ہوگا یا کسی کلمے سے نہیں لیا گیا ہوگا. 2 قسمیں ہیں. اسم یا جامد ہوتا ہے یا مشتق. جی جامد وہ اسم ہے جو کسی دوسرے کلمے سے نہ لیا گیا ہو. رجل کسی اور کلمے سے نہیں لیا گیا ہے، رجل بس ایک ہی رجل ہی ہے. ٹھیک ہے. قلم کسی کلمے سے نہیں لیا گیا ہے، لیکن مشتق وہ اسم ہے جو دوسرے کلمے سے لیا گیا. وہ کلمہ ہے مشتق، وہ کلمہ ہے جو دوسرے کلمے سے لیا گیا ہو. جیسے کیا لکھوایا تھا کل، اس لیے نہ کر دیا تھا میں نے، بدل دیا تھا. مشتق وہ کلمہ ہے جو کسی دوسرے کلمے سے لیا گیا ہو، جو کسی دوسرے، جیسے عالم، معلوم، علیم، علامۃ، یہ سب کہاں سے لیے گئے ہیں؟ عین لام میم، علم سے لیے گئے ہیں. کس سے لیے گئے ہیں؟ علم سے لیے گئے ہیں. سمجھ میں آیا؟ آپ بتائیے اگر آپ آگے جا کے پڑھیں گے عالم کس سے بنا ہے، معلوم کس سے بنا، علیم کس سے بنا ہے، آپ کو بتایا جائے گا یہ طالب علموں سے لیا گیا ہے، طالب علم سے لیے گئے ہیں یہ. ٹھیک ہے نہیں؟ علم سے لیے گئے ہیں. ناصر، منصور، نصیر، ٹھیک ہے. یہ سب کیسے لیے گئے ہیں؟ النصر، نصر سے لیے گئے ہیں. کس سے لیے گئے ہیں؟ نصر سے لیے گئے ہیں. سمجھ میں آ رہا ہے؟
जालिसुन, जलीसुन, मजलिसुन, जलसा जलसा से काय से लिए गए हैं? जलसा से जुलूस से लिए गए हैं, जुलूस से लिए गए हैं मसलन। ठीक है नहीं? जी कातिलुन, मकतूलुन, कतीलुन, ठीक है, मक्तलुन, ये सब कत्ल से लिए गए हैं। तो ये सब क्या कहलाएंगे? मुश्तालिमुन मुश्तक है, मालूमुन मुश्तक है, अलीमुन मुश्तक है, क्योंकि ये इससे लिए गए हैं, क्योंकि ये लिए गए अब इसकी चौथी तकसीम हम जिन्स के एतबार से पढ़ रहे थे, जिसको आधा लिखवाया था। जिन्स के एतबार से इसम की तकसीम, किस एतबार से? इसम। किस एतबार से? जिन्स के एतबार से। जिन्स क्या है? जिन्स के एतबार से इसम या तो नर होगा या तो नर होगा, उसे कहते हैं मुज़क्कर। अभी मुज़क्कर दो तरह का होता है, या तो रियल में हकीकत में वो नर होगा जी, उसे कहेंगे मुज़क्कर है। रियल में मुज़क्कर नर होगा, यानी बच्चे पैदा होगा, यानी जोड़ा होगा, जिसका ये कही जिसका जोड़ा होगा, तो उसे हकीकी क्या कहेंगे? मुज़क्कर है हकीकी। या फिर नहीं, रियल मुज़क्कर तो है वो, लेकिन रियल में मुज़क्कर नहीं, उसका जोड़ा नहीं है, जोड़ा नहीं है, तो उसे कहेंगे मुज़क्कर है। तो मुज़क्कर तो है लेकिन मजाजी है, मजाजी। बस कह देते हैं कि मुज़क्कर है, लेकिन रियल में थोड़ी उसका कुछ जोड़ा है कि उसका जोड़ा बनता हो जी। ऐसे ही इसम की जिन्स या तो फिर मुअन्नस होती है यानी मादा, मुअन्नस होती है यानी मादा। इंसान और हैवान में जो मादा होते हैं उनको क्या कहते हैं? अब ये भी दो तरह का है, या तो मुअन्नस हकीकी है, यानी रियल में हकीकत में, ठीक है, या तो रियल में वाक़ई हकीकत में मुअन्नस है, मादा है जी मतलब बंदरिया है, कुतिया है, गाय है, औरत है, ऊंटनी है, घोड़ी है, हैवान। तो ये हकीकत में मुअन्नस है नहीं, मादा है या नहीं? ये हकीकत में मादा है, इनके जोड़े होते हैं या नहीं? तो इसका मतलब ये हुआ कि जिनके जोड़े होते हैं, जोड़े मिलते हैं, जोड़ा भी बताइएगा कि जोड़े तो कड़ों के भी मिलते हैं। लड़कियों को एकदम जोड़ा सुन के कपड़े का जोड़ा है, चूड़ियों का जोड़ा, ये वो जोड़ा नहीं, बालियों का जोड़ा, वो जोड़ा नहीं। जोड़ा मतलब नहीं, जोड़ा मतलब पार्टनर मसलन जी। तो अभी जितने भी जानवर हैं उनकी जो मादा है वो रियल में मुअन्नस है नहीं है, बच्चे पैदा करती रियल में। चिड़िया कबूतर नहीं पैदा करते, कबूतरी अंडे देती। बहरहाल वो हकीकत में रियल में मुअन्नस है, मादा है। लेकिन कुछ मुअन्नस ऐसे हैं जो बस मुअन्नस का हुक्म है उनके अंदर, लेकिन वो रियल में थोड़ी मुअन्नस है, उसे कहेंगे मुअन्नस मजाजी। मुअन्नस मजाजी। मिसाल के तौर पर आप मैं लिखूं ज़ैनब, पौधे में, बकरतुन गाय, क़िरदतुन बकरिया मसलन, इस नाक़तुन ऊँटनी। ये सब बताइए रियल में मुअन्नस मादा है या नहीं? रियल में मादा है या नहीं? रियल में मादा है। लेकिन मैं कहूँ हाज़िही सुबूरतु, हाज़िही सुबूरतु, अस्सुबूरा किसे कहते हैं?
बोर्ड को कहते हैं, जिसमें मैं लिख रहा हूँ। ठीक, क्या कह रहे हैं? असुबूरतो बोर्ड को कहते हैं। असुबूरतो वर्ड जो है मुअन्नस है, बोर्ड को कहते हैं। तो क्या बोर्ड हकीकत में रियल में मादा है? नहीं, इसके जोड़े होते हैं, बच्चे पैदा करते नहीं। समझ में आया? लिहाजा इसे के मुअन्नस तो है लेकिन हकीकत में नहीं है, बस मजाजी है। सैयारा भी ऐसे ही है। सैयारा गाड़ी को कहते हैं। सैयारा को आप देखेंगे कि अलामत तानीस मुअन्नस की जो अलामत बोलते हैं, ज्यादातर आपको बोलते मिलेगी मुअन्नस के लिए। इमरातुन जी, या अस्सैयारतु या अस्सबूरतु, तीन चीजें हैं अलामत तानीस। हमज़े एक तो बोलते हैं, एक अलिफ मकसूरा और एक अलिफ ममदूदा, जिसके आखिर में हमजा उससे पहले अलिफ ज़ायदा हो। जैसे मिसाल के तौर पर इसकी मिसाल अभी दिया सबूरतो कुबरा। अभी देखा ना इसमें तफसील को मुअन्नस बनाने का तरीका, कुबरा सुगरा है। और एक होता है अलिफ ममदूदा। अलिफ ममदूदा किसे कहते हैं? हमजा हो आखिर में, उससे पहले अलिफ ज़ायदा हो। जैसे हुमैरा, हमरा, है नहीं? आराम में ज्यादा होता है। बहरहाल वो बात अभी की नहीं है, फिलहाल इतना याद रखिए कि इस जिन्स के एतबार से दो तरह का होता है। जिन्स या तो उसकी नर है या जिन्स उसकी मादा है। अब ये नर या तो हकीकत में नर है मुज़क्कर, या तो हकीकत में नर है या नहीं मुज़क्कर है, लेकिन मजाज बस कह देते हैं कि मुज़क्कर है। हाज़ा कलम मसलन, तो ये कलम की तरफ हाज़ा मुज़क्कर इशारा किया तो ये मुज़क्कर है कलम। तो क्या कलम हकीकत में मुज़क्कर है, नर है? नहीं। तारीफ अब आपको समझ में आ गई होगी। तारीफ अगर मैं ना भी लिखूं तो समझ में आ गई होगी। मुज़क्कर हकीकी इसमें क्या हैवानात के नर बदलाने का। हिंदी में क्या कहते हैं इसको? मुज़क्कर मुअन्नस को स्त्रीलिंग पुल्लिंग क्या होता है? नर स्त्रीलिंग पुल्लिंग जी, वही है ये। और इंग्लिश में क्या कहते हैं? मेल फीमेल जी, मेल फीमेल है। हाँ, मेल फीमेल। जैसे मिसाल के तौर पर साइदुन, साइद या रजुलुन मर्द है। रजुल के मुकाबले में इमरातुन है नहीं है? जैद के मुकाबले में कोई लड़की जो उससे शादी होगी उसका नाम फातिमा जो भी हो, है उसके मुकाबले में नहीं ना जी। जमल ऊंट को कहते हैं। जमल के मुकाबले नाका है नहीं? ऊंटनी। अस्तौर किसे कहते हैं? सौर, कोई बताएगा सौर किसे कहते हैं? बैल को बैल को। बैल का जोड़ा बकरातुन है नहीं है? सौर कैसे लिखते हैं? सेवाओं में सौर। अब बताइए, जिसका जोड़ा होता है मुज़क्कर मुअन्नस में, मुज़क्कर तो कहेंगे मुज़क्कर हकीकी और इसे कहेंगे मुअन्नस हकीकी। समझ में आया? जमल के मुकाबले नाका, सौर के मुकाबले बकरा, रजुल के मुकाबले इमरा। रजुल, रजुल, जमल, जमल, सौर, क्या सौर। सौर किसे कहते हैं? बैल को। लिख लीजिएगा, लिख लीजिएगा। रजुल यानी मर्द, आदमी। आदमी नहीं, आदमी तो औरत भी होती है। क्यों आदम की औलाद नहीं है? आदम की औलाद को आदमी कहा जाता है। ये आवाम को और गैर मुस्लिम को सुन सुन के आप लोगों को रट गया है आदमी और औरत। आदमी औरत मुकाबिल नहीं है, औरत भी आदमी है, मर्द भी आदमी।
مرد عورت کہیے. کیا کہیے؟ مرد عورت. مرد عورت. نہ یہ آدمی عورت. عورت کیا آدمی نہیں ہے؟ آدم کی اولاد نہیں ہے بیچاری؟ عورت بھی آدمی ہے. مرد بھی آدم. آدمی کسے کہتے ہیں؟ آدمی. اس میں یہ کیا ہے؟ یہ آدم کے آخر میں یا نسبت لگی ہوئی ہے. ہم تو آپ پڑھ رہے ہو نہیں. آدم کے آخر میں ایک آگے جا کے پڑھیں گے یا نسبت آتی ہے. جیسے ایران کے آخر میں ایرانی، فارسی میں بھی پڑھیں گے ہندی، لکھنوی، موسوی، رضاوی، جعفری، آدمی. یعنی اس میں منسوب ایک ایسا اسم ہوتا ہے جو کسی اس اسم کو کسی جگہ یا کسی چیز سے منسوب کر دیتا ہے. یہ اب اس کو آپ کو آدم سے منسوب کر دیا، یعنی آدم کے. رضاوی یعنی امام رضا کے. لکھنوی یعنی لکھنؤ کے. ہے نہیں؟ تو عورت کیا آدمی نہیں ہے؟ ارے بولو. تو آدمی اسورڈ ہے. آدمی اسورڈ ہم آدمی آدمی کر دیتے ہیں. اسورڈ آدمی. آدمی. رضاوی یہاں پہ تجدید ہوتی ہے. رضاوی، لکھنوی، لکھنوی. ہے نہیں؟ آدمی. تو آدمی مرد بھی ہوتا ہے اور عورت بھی ہوتی ہے. آپ کہیے مرد عورت. کیا آپ سے یاد رکھیں گے؟ غلطی تو نہیں کریں گے؟ ہیلو. یہ ہوتا ہے مرد عورت. یہ غلط ہے. یہ غلط ہے. آدمی عورت غلط ہے. غلط ہے آدمی عورت. کیونکہ ہر مرد آدمی ہوتا ہے، ہر عورت بھی آدمی ہوتی ہے. عورت آدمی ہے نہیں آدم کی اولاد ہے. جی کام ہو گیا. غلط کام ہو گیا ہے. آپ اگر کسی لڑکی کو کہہ بھی دو اے آدمی ادھر آنا، چڑ جائے گی کہ تمہیں میں آدمی دکھ رہی ہوں. اگر ویسے کچھ کہہ دیں تو کہہ دیتے ہیں کہ دیکھو مجھے کیا سمجھتے ہیں یہ، اور وہ خود کہہ رہی ہے کہ میں آدمی نہیں ہوں. جی کوئی تو ہوں اور جی بھی نہیں کر رہا. میں سنا کے بھی جو ہے وہ بیچارہ ایسا ہو جاتا ہوں جیسے خود ہی سن کے کسی نے سنا نہیں، میری بات پہ توجہ نہیں دی، اور یا پھر میری بات پہ اہمیت ہی نہیں دی. عجیب سا پانی سا پھر جاتا ہے خود پہ ہی. بہرحال تو مذکر حقیقی ایسا اس میں جو انسان یا حیوانات کے نر پہ دلالت کرتا ہے. جیسے رجل. رجل یعنی مرد. جمل یعنی اونٹ. سور یعنی بیل. سور یعنی بیل. تو ان کا جوڑا ہے نہیں ہے، لیکن ایک وقار ہے جس کا کوئی جوڑا نہیں ہے. بہرحال یہ مت مجھے معلوم ہے کیوں ہنس رہے ہیں آپ لوگ. جی تو آپ مذکر مجازی سما پہنچے میں صدقہ نہیں رسا چرا ساکی سکتی نہیں پتہ ہے ایسا اس میں جو اب سمجھا میں بہت دیر کے بعد دلالت نہ کرے. دلالت نہ کرے. سمجھ میں آیا کہ نہیں؟ جی آگا آ گیا. یا ایسا مت لکھیے. اس مذکر حقیقی کے علاوہ باقی مذکر مجازی بہتر ہے. ایسے کریں گے تو بہتر ہے کیونکہ عجیب سی بات ہو گئی کہ جو نر تو پھر کیا ہے وہ مذکر نہیں ہے. کیا مذکر ہے؟ مذکر ہے. آغا ایسے نہیں ہو سکتا کہ مذکر ہو بے جان ہو. مذکر ہو اور بے جان ہو. بالکل قلم مذکر ہے لیکن بے جان ہے. تو وہ مذکر حقیقی یعنی جاندار مذکر اور یہ بے جان. اب مثال کے طور پر پیڑوں کو بہت سے لوگ جاندار کہتے ہیں. پیڑوں کو جاندار ہوتی ہے جان ان میں نہیں لیکن جوڑا بھی ہوتا ہے. لیکن حقیقت میں مذکر نہیں ہے. مذکر حقیقی اسی کو کہتے ہیں جو میں نے کل بتایا تھا. شاید مجھے نہیں کہنی چاہیے وہ باتیں.
جو ہوتے ہیں نر مادہ کے مخصوص پارٹ ہوتے ہیں، بس وہ جس کے پاس ہو وہی حقیقی ہے. آئیے مذکر حقیقی، اب وہی اصل تعریف ہے. یہ تو میں آپ لوگوں کی چونکہ آن لائن میں سبھی ہیں، اسی وجہ سے تھوڑا سا پرہیز کرنا پڑتا ہے، ورنہ اصل تعریف مذکر حقیقی اور مؤنث حقیقی وہی ہے. یہ مذکر حقیقی باقی مذکر، لیکن مذکر حقیقی کے علاوہ باقی مذکر مجازی ہوتے ہیں. مذکر ہوتے ہیں وہ، لیکن مذکر مجازی. مثال کے طور پر قلم. اب قلم دیکھیے مذکر حقیقی تو نہیں ہے، مذکر حقیقی کے علاوہ ہے، مذکر ہے لیکن کیسے پتہ ہے قلم مذکر ہے؟ جی کیونکہ جب آپ اس کی طرف اس میں اشارہ یوز کریں گے تو ھذا قلم کہیں گے، آپ ھذہ قلم نہیں کہیں گے. سمجھ میں آ گیا آپ لوگوں کو کہ نہیں؟ آقا جو لاسٹ میں لکھا ہے وہ سمجھ نہیں آ رہا ہے. باقی مذکر حقیقی کے علاوہ باقی مذکر ہوتے ہیں. اب مؤنث حقیقی ایسا جس میں حیوانات کے مادہ پر دلالت کرے. کس پر؟ مادہ. مثال کے طور پر امرأتن، رجل کے مقابلے میں کیا ہوتا ہے؟ امرأتن عورت. مرد کے مقابلے میں عورت تو بول ہی سکتے ہیں امرأتن. جبل کے مقابلے میں ناقتن اونٹنی. سور کے مقابلے میں بقرتن گائے. امرأ عورت، اونٹنی ناقہ اونٹنی، بقرہ گائے. اب مؤنث مجازی اب ایسا جو انسانی حیوانات کے مادہ پر دلالت کرے وہ مؤنث حقیقی ہے. اس کے علاوہ باقی جو مؤنث بچتے ہیں وہ مؤنث مجازی ہیں. ایسا اس میں یا یہ کہیں مؤنث حقیقی کے علاوہ حقیقی کے علاوہ باقی سب مؤنث اسپیس کوما باقی سب مؤنث مجازی ہیں. مثال کے طور پر بولیے صبورت، کیا صبورت کسے کہتے ہیں؟ صبورہ بورڈ کو کہتے ہیں. صبورہ وہ کیا ہے اونٹی؟ اونٹنی ٹھیک ہے نہیں. اب رجل کے مقابلے میں امرأہ، جمل کے مقابلے ناقہ، سور کے مقابلے میں بقرہ، جی سعید کے مقابلے فاطمہ مثلا. ظاہر سی بات ہے لکھ لیا آپ لوگوں نے یا نہیں؟ سیارہ مؤنث سیارہ.
نیچے والا روم کی کمرے کی چابی ہے سمجھ میں آیا سمجھ میں آ گیا سب کو یا نہیں آج اسی تقسیم پہ ٹک کے رہ گئے مذکر مؤنث کو کل بھی آتا تھا جی سمجھ میں آغا آیا تھا کل بھی آدھا ہی ہو گیا تھا آغا کل بھی آدھا ہوا تھا یہی جی پھنس کے رہ گئے تھے وہ بس حالانکہ سمپل سی بات ہے آپ لوگ سب سمجھ گئے لیکن یہ ہے کہ لکھت کے اعتبار سے لکھنے کے اعتبار سے یعنی ویسے سمجھنے کے اعتبار سے کہ وہاں جی پہ آغا مؤنث ضروری نہیں ہے کہ مؤنث حقیقی ہو مجازی بھی کچھ ایسے ورڈز ہیں جو مؤنث ہیں لیکن وہ حقیقت میں مؤنث نہیں ہے صلی اللہ علیہ محمد وآلہ الطاہرین اللہم صلی علی السلام علیکم آغا خدا حافظ وعلیکم السلام انشاءاللہ دوستان موفق و معید خدا باشید ہمیشہ در پناہ امام زمان عجل اللہ تعالی فرجہ شریف باشید مراقب خودتان باشید در این ہوائی گرم تابستانی خدا ہمیں شما را حفظ کند انشاءاللہ موفق و معید باشید پریکٹس کیجئے گا مطالعہ کیجئے گا ٹھیک ہے بورڈ دکھا دیجیے